میں حوض کوثر پلٹھا اور قیامت پلٹھا تے قیامت دا پتہ نہیں کتنا عرصہ ہے, کتنا صدیہ گزر سن, کتنے زمانے گزر سن. اللہ دے محبوب علیہ السلام دیا اکھاں اتنا کام کرنیاں, اکھاں دے اندر نہیں اللہ پاک نے وہ دید رکھیے کہ منبر شریف کے مسجد نبوی شریف کے اندر بہ کے قیامت دے اندر جیری دید کام کرے, جیری اکھ مسجد نبوی شریف کو آئی تو 1400 سال پہلے قیامت دے دی آمد تک اور بعد تک جیری اکھاں مبارک تے جیری دید کام کرے. او کان مبارک حضور دے او کتنے کام کرے نن انہاں دی سماعت دی کیا بات ہے. اس واسطے فرمایا حاضر بھی ہے ناظر بھی ہے, ہر کلمہ سننے پہ قادر بھی ہے. اللہ کے پیارے محبوب علیہ السلام تو آپ کو یہ مسئلہ سمجھ آ گیا. چنگا اگو پہ چلو دوسرا جملہ اس حدیث پاک دا, بسم اللہ الرحمن الرحیم وَإِنِّي أُوتِيتُ مَفَاتِيحَ خَزَائِنِ الْأَرْضِ. ایک تو فرمایا میں اپنے اکھا مبارکہ دے نال اپنے انا اکھا مبارکہ دے نال منبر رسول دوتے بہ کے مسجد نبوی شریف دے اندر بہ کے قیامت کو میں جٹھا اور حوض کوثر کو میں جٹھا آب اور جام کوثر میں پلیندا جٹھا تے دوجے جملے دے اندر حدیث دے دوجے جملے دے اندر فرمایا وا انی اوتیت مفاتیح خزائن الارض. اتھے منبر شریف تو تے بیٹھی جاتے ہیں اللہ تبارک و تعالیٰ دے جتنے سارے خزانے ہیں, جتنے اللہ رب العالمین دے سارے خزانے ہیں, زمین و آسمان دے خزانے, سارے خزانہ دیا چابیاں خزائن اللہ پاک نے میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو عطا فرما چھوڑی. زمین و آسمان دے خزانے اللہ پاک نے فرمایا پڑھے میں ہی مڈاون والا تو ہے, پڑھاون والا میں ہاں تے مڈاون والا محمد مصطفیٰ تو سہی ہے. فرمایا انما انا قاسم اللہ یوتی. محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رب میں رب العالمین خزانے سارے پڑھاون والا تسان, خزانہ کو تقسیم کرن والے دانا دیون والا میں ہاں, روٹی دیون والا میں ہاں, لیکن دانے بھی تقسیم کرن والے تسان, پانی عطا کرن والا میں, خزانے میں دے تقسیم کرن والے تسان, ایمان دیون والا میں, ایمان بھی تقسیم کرن والے تسان میرا محبوب. اس واسطے اللہ والے نے فرمایا خزانے سارے نبی دے ہاتھ وچ. سبحان اللہ اللہ زور دا سبحان اللہ اللہ. خزانے سارے نبی دے ہاتھ وچ, زمانے سارے نبی دے ہاتھ وچ, خدا ہے دے دا خدا ہے دے دا نبی وڈے دا خدا ہے دے دا. سبحان اللہ خدا ہے دے دا نبی وڈے دا, خزانے سارے نبی دے ہاتھ وچ, زمانے سارے نبی دے ہاتھ وچ. نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ حیدری یا علی, نعرہ شان رسول زندہ باد. تو اللہ کے پیارے محبوب علیہ السلام سارا دانا پانی ساری کائنات دی تقسیم اور کائنات دے خزانہ دی چابیاں اللہ پاک نے اپنے محبوب علیہ السلام کو عطا فرمائی, سارے خزانہ دی چابیاں. تو آج بھائی نظر حسین اگر میلاد پاک منائے اللہ پاک تہاں انشاءاللہ قبول ہے, اس دے اندر کوئی شک نہیں. اے توفیق کہہ دیجئے نظر حسین دیکھو کالی کملی والے اللہ کے پیارے محبوب علیہ السلام تیرے سر دے عزت دا پگ رکھیے, تیرے تیکو اپنے تیرے گلے دے اندر
اللہ کے پیارے محبوب علیہ السلام دا اے ہار پڑا میلاد شریف دی عزت دا اللہ پاک تیرے گھر کو تے برکت رکھے تیرے بچوں کو تے برکت رکھے اور تیری محفل میلاد جان دا جڑے لوگ حاضر تھن اللہ پاک سارا دی حاضری قبول منظور فرماوے اور تسا غریب لوگ ہیں میں تھوڑا غریب فقیر ہاں ہر مہینے فرق پتا ہے اساجے دار دے اندر سارا بھائی نظر حسین کئی دفعہ یاروی شریف کی محفل لنگر پکاون آتا ہے اور سارے نائیوں کو سارے حجام حضرات کو اسا نمبر نمبر دتے تقریباً سارے بھکتے ودن اے میں تا آکھ سائے سارے نائیوں دا پروگرام ہے سارے حجامہ دا پروگرام ہے سارے تساسا غریبہ دا لنگر ہے اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ ہے وسیلہ ہے اللہ پاک تیروں تے برکت رکھے اور میری سارے کول انہا اپیل ہے آخر دتے کہ سارے حضرات تقریباً بھکتے ودین ایویں فقیر ہوتا سارے نئی سارے حجام نمبر نمبر تے بھکتے ودیا یارویں شریف پکاوان واسطے تے سارے حضرات کو میں دعوت دینا کہ تساں تشریف دینا کی تے کرو ہر چاندی یارہ کو غوث پاک رضی اللہ تعالی عنہ دی محفل گیارہویں شریف اساں تساں غریباں دے غریب خانے دتے درس دے اندر غریب آستانے دتے لنگر ہوندا ہے تو او دے واسطے سارے حضرات کو اپیل ہے کہ تشریف دینا کی تے کرو تھاکو میں دعوت دینا بار بار دعوت دینا تے سارے انشاءاللہ نئی کتنے حضرات بیٹھے ہو سارے دھرا ہو انشاءاللہ میں سچی گال دسا اپنے دل دا درد کہ اساکو غریباں نال محبت ہے اساکو غریباں نال پیار ہے اسا سارے غریب دوست ہیں اور اسا غریباں دے انشاءاللہ دوست ہیں اے تا دن کو تیرا پروگرام ہے اگر رات کو ہوئے انشاءاللہ اسا غریب فقیر حاضر ہیں ایویں تساں وی سارے حجام بیٹھے ہو سارے نئی حضرات بیٹھے ہو تساں وی ایویں اگر تھوکو دن کو آندے ہو رات کو سدو آندے ہو اللہ پاک والو تے برکت رکھے نظر حسین کیتا آوان تے کو میں مبارکی دا اپنا حال پواما چاہتا اللہ پاک تھارے مال جان تے برکت رکھے اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دیری عزت کی پادری او میلاد پاک دی تیرے سر دھوتے ہیں تیرے گھر دھوتے ہیں انشاءاللہ اے میلاد پاک دا ہار میں اپنا دست پوے اللہ پاک برکت رکھے اللہ پاک قبول منظور فرماوے بابا علینا تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ غلام یاسین ناسان بیٹھے سارے حضرات یارویں شریف سے اے کیتے کرو ٹھیک ہے نا اعلان تھیندا ہے سارے حضرات اے کیتے کرو باقی ہر مہینے چاندی نوے چاندی پہلی بوت خمیز جمعہ کو زالیاں دا پروگرام ہی ہوندا سارے دار جاندار دا بی بیاں دا عورتاں دا سادیاں ماواں بیویاں دا انہاں دا نظام ہوندا ہے نفتی پڑھ دیاں ترے دیوار نوے چاندی پہلے جویں چاند دسیندا ہے پہلی بوت خمیز جمعہ ہر مہینے ہوندا ہے دو سال کو سلسلہ یارویں شریف دا بھی شروع کیا ہے اور ڈیڑھ سال کو اے عورتاں دی آپ بیبیاں دا نفلیاں دا نظام میں شروع کیا ہے بیبیاں کو اپنا کو آکھو اساجی ماواں بیبیاں کو او ہر نوے چاند دی پہلی بوت خمیز جمعہ او تا نفلیاں دے آویں تساں دوست بابا اے رسالے بھائی پیرا ہو او تساں یارویں شریف تے کیتے کرو اللہ پاک سلامت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم اگر خفن کیا جائے مزید نزدیک اس کو جینا وانا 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 وانا
خیر پر میں دل تصویر کر کے نزدیک نزدیک بھیا ہو گئے نزدیک نزدیک مولانا صاحب کرام کی سننا پڑے گا. سب سے پہلے اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ صدقہ اپنے پیارے محبوب میں میلاد کا جڑی محفل نظر پہ اور سجائیے خالق تعینات اپنے باغ پاک درگاہ دل منظور کے مدفون فرما دے تجری دیر دس سبحان اللہ ماشاء اللہ کی بات ضرور دس کہیں لات کے سمے آگے ہوں گے تو سبحان اللہ ماشاء اللہ ضرور رکھ رہے ہیں. شعر لکھتا ہے جے دردان دل وچ قبولہ نہ ہوندا توجہ ہے سبحان اللہ ماشاء اللہ آخر ہے سب تو پہلی محفل ہے جی میری بھی رہتا پیا سبحان اللہ اچھی آواز گنا جے دردان کا دل وچ قبولہ نہ ہوندا مقدر کا ایک سارا بیلا نہ ہوندا جے دردان کا دل وچ قبولہ نہ ہوندا مقدر دا ایک سارا دیلا نہ ہوندا ساتو گناواں دی پٹ سال دیندی جو سونے نبی دا رسولا نہ ہوندا کچھ آواز دے نال سبحان اللہ سبحان اللہ یقین صحیح تے ضرور آسن جے پجے کو یقین آئے ہوا سبحان اللہ ہے یقین صحیح تے ضرور آسن یقین صحیح تے ضرور آسن اے روح کو جنتی ضرور آسن یقین صحیح تھے ضرور آسن این روح کو جمکی ضرور آسن درود یارو پکا کے دلوں کا پر بھی اندر حضور آسن سبحان اللہ اچھی آواز دینا سبحان اللہ بلا دیکھ تھا اچھی آواز دینا سبحان اللہ درود پاک پا آواز بلا بلا ہاں ڈریکٹ نات کو شروع کرنے پہنے کیونکہ ٹائم بہت مختصر ہے نات مدنی دیا نات مدنی دیا نات مدنی دیا نات مدنی دیا سمجھ آئی اونچی آواز دینا اگر سمجھ آتی ہو تو اونچی آواز دینا میرے نال بھی پڑھو تاکہ تو صحیح سنا خان کے وچ سماع کی وجہ نات مدنی دیا نات مدنی دیا نات مدنی دیا نات مدنی دیا نات